الله عليها، أمير المؤمنين في كل ليلة يقرأ عند قبرها القرآن. رجع ليلة من الليال وجد زينب جالسة على الباب، صغيرة بعده بعمر 4 سنوات 5 سنوات، قاعدة على الباب. وصل لها أمير المؤمنين تنعى بين نفسها بلسان حالها، قالت ويا اليشيعون يما شبية وما رحت ويا اليشيعون، ما خلوها تروح. أنا ويا اليشيعون شبية وما رحت ويا اليشيعون، يشيعون يشيعون، ونعش ونعش أمي يدفنون. أنا على فراقها بس تجري العيون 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 العيون. أمير المؤمنين بني زينب ادخلي إلى الدار، أدخلها إلى الدار. يا مولانا هومت عيناها بالنوم. أمير المؤمنين راح جلس في محراب فاطمة، وإذا به يسمع البكاء من خلفه والنشيج. التفت وإذا بها زينب، هاي زينب هاي أبويا ايش جابك، وليش نقعن بالدموع ثيابك، تدري مفقودة بعز أحبابك، ليش قعدت يا أبويا؟ قالت لخفيت والوحد بالليل فزيت بويا، وقمت بعبات أمي تغطيت، أنا يا ريحة أم التارس البيت. الشاعر يوصف هذا المعنى يقول الله يعين الأولاد الصغار لو عاينوا أمهم ما هي بالدار. بويا الولد يصاح يمه وما لقى جواب، يدور البيت كله ويرد للباب، عين على الطريق شوده وش جاب، هذا لو ان امهم مشت مشوار. شو تريد تقول يا شاعر؟ وين تريد تودينا؟ قال شحال عنهم امهم شالت بليل، وزينب صبحت على الوجل والويل، زرقت عينها لدجة التغسيل، وشافت علم غيس لمها آثار. شنو شافت يا صاحب الزمان؟ قال شافت ثوب عنها، شافت ثوب أمها عنها تخفيه، يا أبويا لشطات السياط العلمن بيه، أنا وصلة من جلدها لازق عليا، من هجمة وعلمها وصار ما صار. أدري في قلبك وين يريد، اسمع. قال يا ناس الصارع للزكية صار لحسين، بس شوف الفرق ما بين الاثنين. اهل مسمار كاسر منها ضلعين، وهضلوع دعتها الخيل طشار، صح ونادي وحسينا وسيداه. بعد الشاعر قال بعد شوف الفرق وشلون صاير، علي بجفه يقلبها ويحاذر. إيه شاعر؟ قال والحسين التقلب بحوافر، وصارت دجة سيوف. ونبل واحجار. من اللي شافهن اذن يا مولاي؟ شافتهن مولاتي العقيلة زينب، رأت الخيول أقبلت إلى أبي عبد الله، قالت للخيل جنك يا حسين، خويا الخيل جنك خويا، وخير تراهن يسحقنك. قالها خويا ما عندي طاقة يا زينب. قالت لو انا سندنك، بس انهض يا خويا وانا سندنك. يا مولانا تنحي عني زينب. أتت الخيول يا صاحب الزمان، مرت على جسده، صح ونادي وحسينا وسيداه. زينب رأت الخيول مرت على جسده، صاحت بهداي ويا، بهداي ويا، يا خيل العدا بهداي ويا. انا حافر كان اشوفه طلع من مقفاه، يا بحيل اذاه، تدرن بالمثلث حيل اذاه. مرت الخيول على جسده، اما العقيلة زينب خاف واحد ما مكسور قلبه بعد، قالت الما يدري بمصاب عليه ويها نيران الغضب القلب. معذرة يا صاحب الزمان، معذرة يا فاطمة. قالت نيران الغضب القلب ويها، شفت الخيل داست فوق ويها وكسرا عظم وجه ابن الزكي. إلا الرزايا لو فكرت هينة، إلا رزية المذبوح عطشاني. يا صاحب الزمان، اللهم عجل لوليك الفرج يا الله، اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج. يا فاطمة يا ابنة محمد، يا حجة الله على خلقه، يا سيدتنا ومولاتنا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله، وقدمناك بين يدي حاجاتنا يا وجيهة. يا وجيهة سلوا حوائجكم ببركة الزهراء. علماءنا يقولون مجالس الزهراء مجالس منظورة للحوائج. الله يقضي حوائجكم إن شاء الله جميعا، يحفظكم جميعا، يعجل في فرج إمام زماننا. لموتاكم موتى المؤسسين مولاة الطاهرة فاطمة. الفاتحة مع الصلوات.